سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔ تذکرہ آج بھی چلے گا جب قیامت برپا ہوگی۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند، اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وأصحابه وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الملاحم. بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی، مذہب حنفی ادارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی، صدیق عکس حسن کمال محمد است، فاروق ظل جاہ و جلال محمد است، عثمان ضیائے شمع جمال محمد است، حیدر بہار باغ خصال محمد است، صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ سرائیکی وچ ݙیویں اردو وچ؟ سبحان اللہ۔ او وی ٻول لیندے، او فیر بابے دی تقریر سݨو، تہاݙے سارے پنجابی والے سارے جراثیم ختم ہو جاݨ گے انشاءاللہ۔ اللہ، جیڑھی شاہ صاحب نے تقریر کر ݙتی ہے، اوندے بعد راہندی تاں کجھ شے کائنی۔ سبحان اللہ، میکوں خود کوں بڑا مزہ آندا پیا، ایمان تازہ تھیندا پیا ہے۔ الحمدللہ، نیتاں توں اللہ تے اوندے رسول واقف ہے، کوئی اے نہیں کہ زبان منہ دے اتے، اللہ رسول ضرور ڄاݨدے ساݙی نیت توں۔ واقعی مزہ آندا پیا، ایسا او نہیں کہ بھئی جیڑھا ٹھیک ہے۔ مزہ تاں شاہ صاحب دا آندا پیا، چلو بس تھوڑا بہت جیڑھا تھوڑی بہت رہ ڳئی ہے، کوشش کریسوں، نہیں تاں شاہ صاحب ہر شے مکا ݙتی ہے۔ علامہ اقبال قلندر لاہوری محسن پاکستان، عاشق رسول، حکیم الامت علامہ محمد اقبال لکھیندن کہ خوددار نہ ہو فقر، خوددار، علامہ اقبال لکھیندے بھئی پڳڑی ایں توں وی وݙی ہووے، جبہ ایݙا وݙا ہووے، تسبیح ایݙی وݙی ہووے، نماز وی پڑھدا ہوواں، روزے وی رکھیندا ہوواں، حج وی کراں، عمرے وی کراں، درود وی پڑھاں، ذکر وی کراں، اذکار وی کراں، شریعت دے تقاضے جیڑھے جیڑھے مین ہن پورے کراں، لیکن اندر غیرت نہ ہووے۔ میں نہیں اکھیندا اوں بندے دے بارے اچ، علامہ اقبال اکھیندا پئے اڳوں جواب۔ میں نہیں اکھیندا، میں اکھیساں لوک اکھیسن بھئی شاہ صاحب وی خواہ مخواہ پیر دے بارے ڳالھ کردے۔ علامہ اقبال اکھیندے بھئی بندہ فقیر ہووے، درویش ہووے، ولی ہووے، نمازی ہووے، روزے رکھیندا ہووے، ہر مرید ہووے، لکھاں اچ ہر شے ہووے، لیکن غیرت نہ ہووے۔ خوددار نہ ہو فقر تو ہے قہر الٰہی۔ علامہ اقبال کہندے، خوددار نہ ہو فقر تو ہے قہر الٰہی، ہو صاحب غیرت تو ہے تمہید امیری۔ علامہ اقبال کہندے، اگر غیرت نہ ہووے تاں رب دا قہر ہے۔ اندر غیرت نہ ہووے، فقیر جیݙا وݙا ہووے، فقیر ویسے ہے ہی کائنا۔ غیرت نہ ہووے، فقیر بݨدا ہی کائنی۔ فقیر تے درویش تاں او ہن نا، جنہاں دے بارے چ علامہ اقبال لکھیندے، قوموں کی تقدیر وہ مرد درویش، قوموں کی تقدیر وہ مرد درویش، جس نے نہ ڈھونڈی کبھی سلطان کی درگاہ۔ علامہ اقبال لکھیندے، فقیر او ہے جیڑھا عمران خان دا دروازہ وی نہ لبھے، رہندا کتھاں ہے؟ او کائنی جیڑھا ہر ویلے عمران خان دے کول ٻہہ تے آکھے، سائیں تساں عاشق رسول وے، تہاݙی کیا بات ہے سائیں، واہ واہ، تہاݙے سنو میں عاشق، تساں جتیاں لا تے پڄ ڳئے وے مدینے اچ۔ میں کہ جتیاں لا تے بندہ پڄ ونڄے تے منگݨ دا ڈھنگ نہ آندا ہووے، ول امریکہ کول ڳیا کھڑا ہووے۔ ونڄے حضور دے دروازے تے، ول چائنا کوں آکھے سائیں پیسے ݙیوو۔ ونڄے حضور دے دروازے تے، ول ونڄے انہاں کنوں منگے، یورپ کنوں منگے، سائیں پیسے ݙیوو، پاکستان دے حالات خراب ہن۔ میں کہ حضور دے دروازے تے حجاج ہئی نا، اے تاں کوئی پتہ ہی تے کوئی نہیں پتہ۔ حجاج کیڑھا سال ہے بھائی؟ او لنگھݨ پیا مدینے دے وچ، ہک بندہ نابینا ٻیٹھا ہئی، او جݙݨ ݙٹھوس بھئی او منگدا ٻیٹھا، یا اللہ میکوں اکھیں ݙے، یا اللہ اکھیں ݙے، یا اللہ اکھیں ݙے۔ رولا اکھیں دا کائنی، رولا ہئی ڈھڈ دا۔ بھئی جنہاں ݙو ٹائم دی روٹی ملدی پئی ہے، لنگر چلدا پئے، چنڳے پئی لڳی پئی ہے مدینے والے دی، کیا بات بھئی، کیا بات۔ اوں ݙٹھا نا، اوں آکھیا بھئی اکھیں لبھین؟ اوں آکھیا نہیں لبھا۔ چوکھا عرصہ تھئے؟ اوں آکھیا 1.5 2 سال تھی ڳئے میکوں لبھیندے لبھیندے۔ اوں آکھیا اچھا، میں ویندا پیاں، ہفتے بعد یا 10 ݙینہہ بعد یا 2 ݙینہہ بعد جݙے میں واپس آیوم، تیکوں اکھیں نہ ملاں، سر میں لہیساں۔ تیکوں اتھوں اکھیں نہ ملیاں نا میری واپسی تک، تیݙا سر میں لہا ݙیساں۔ ہݨ آئی سر اتے منگݨ دا ڈھنگ وی آ ڳیا، اندروں وی پاک تھی ڳئی ہر شے۔ اندر اصل وچ اتوں ہووے نا ڈنڈا، اے اصل وچ انہاں نے رب کوں حاکم منیا کائنی، حاکمیت رب دی منی کائنی۔ انہاں دے اتے ڈنڈا ہے امریکہ دا، تاں اے کریندن امریکہ دی غلامی۔ تے ساݙے اتے رب رسول۔ ساݙے اتے رب رسول۔ لبیک، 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 یا رسول اللہ، لبیک، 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 یا رسول اللہ، لبیک، لبیک۔ ݙیکھو سئیں، امریکہ افغانستان وچ حملہ کریندے، پاکستان وچ کیوں نہیں آیا؟ ہمسائے ملک وچ آ ڳیا، ایݙے نہیں آیا۔ پتہ ہے کیوں؟ افغانی آکھیا نا، امریکہ تیکوں سپر پاور کائنی سے منیندے، اساں رب کوں منیندے ہیں۔ افغانیوں کی غیرت دین کا یہ ہے علاج کہ ملاں کو ان کے کوہ و دمن سے نکال دو۔ اقبال لکھیندے، افغانیاں دی غیرت مکاوݨی ہے، پہلے انہاں مولویاں کوں مکا جیڑھے ممبراں تے ٻہہ تے انہاں کوں غیرت ݙسیندن۔ اگر مولوی شدت پسند ہے، ایک بندہ تعریف کرے پیا، آکھے صوفی محبت والا ہوتا ہے، مولوی شدت پسند ہوتا ہے، منبر پر بیٹھ کر سخت باتیں کرتا ہے۔ صوفی جو اللہ کا ولی ہوتا ہے، وہ تو اصلاحی گفتگو کرتا ہے۔ میں آکھیا تے حضور دی تقریر پڑھی ہووے نا، تے اے ڳالھ ہی نہ کرے ہا۔ حضور تقریر کیویں کریندے ہن؟ حضرت جابر فرمیندن، مسلم شریف دی حدیث ہے، اذا خطب احمرت عیناہ وعلا صوتہ واشتدت غضبہ۔ آپ فرمیندن، جیں ویلے حضور خطبہ ݙیندے ہن، تقریر کریندے ہن، ایݙے جلال اچ آندے ہن، حضور دیاں اکھیں خود سرخ لال تھی ویندیاں۔ وعلا، حضور دی پہلے ہی آواز دی، سبحان اللہ، کیا ہی بات ہے، وعلا صوتہ، حضور دی آواز ٻئی اچی تھی ویندی ہے تقریر دے ویلے۔ واشتدت غضبہ، حضور دی تقریر دے وچوں شدت پسندی تے جاہ و جلال تے غضب نازل تھیندا ہئی۔ واشتدت دے لفظ ہے۔ جیڑھے ساکوں شدت پسند اکھیندن نا، پہلے حضور دی تقریر دا انداز تاں پڑھن۔ اے ظرف اسلام والے رکھ سڳدے ہن۔ جیڑھے لوگ ساکوں آہدے امن دا درس ݙین نا، مولوی سی شدت پسند ہے، مولوی شدت پسند ہے۔ ایہو سمجھ کہیں دا ظرف ہے، کوئی کہیں دی ماں دی گردن کٹ ݙیوے، کہیں دی دھی نال کرے زنا، اوندے پیو ماں، اوندی اولاد، اوندے سارے خاندان کوں کنٹینر وچ بند کر تے تلوں بھا لا تے دانیاں دی طرح بھن ݙیوے۔ کہیں دا ایہو سمجھ ظرف ہے، ول اوں بندے کوں معاف کر ݙیوے۔ ہے کہیں دا؟ اے کہیں دا ہی ظرف کائنی وے، اے مسلمان دا ظرف ہے۔ اے ہووے اندروں محمد عربی دا غلام، ہووے حضور دا غلام۔ افغانیاں نال امریکہ نے کیا کیا ظلم نہیں کیتا۔ انہاں دی گردناں کٹ ݙتیاں، انہاں کوں کنٹینر وچ بند کر کے تلوں بھا لا ݙتی، انہاں کوں بھن ݙتا، انہاں کوں جیلاں سٹا، انہاں دے سر کٹے، فٹ بالاں کھیݙیاں، کتنا کجھ انہاں نال نہیں کیتا۔ جیں ویلے افغانیاں کوں رب نے فتح ݙتی ہے نا، انہاں نہیں آکھیا اڄ بدلہ، انہاں نے کہیا اڄ عام معافی دا اعلان ہے۔ اے سوچݨ والی ڳالھ ہے، ایݙا وݙا ظرف صرف اسلام والے رکھ سڳدے ہن۔ لوگ ایویں ساکوں آکھیندن، امن، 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 امن۔ اے اسلام امن دا درس ݙیندے۔ انہاں کوں جیں ویلے فتح ملی، انہاں نے آکھیا بس بھئی بس، اڄ رب ساکوں فتح ݙتی ہے، اڄ بڑے خوشی دا ݙینہہ ہے، اساں شکر ادا کریسوں، تہاکوں معافی ہے، ونڄو بھئی، سارے معاف۔ غداراں کوں معافی کر ݙتی، انہاں کوں سٹیڈیم وچ لٹکا ݙتا ہے۔ قیامت والے ݙینہہ اللہ گناہگاراں کوں معاف کر ݙیسی، غداراں کوں رب ہی ٹنگیسی۔ جیڑھے اڄ سارے تماشے ݙیہدن، مولوی دے گھر پولیس آئی کھڑی ہے، بڑیاں ڳالھیں کریندا ہئی، ہݨ ایندا صحیح کیڑا ݙیکھو مٹھا تھیسی۔ میں آکھیا پتر، سارے دے پھانسی دے پھندے اتے وی نہیں تھیوݨا۔ ہاں، اساں تاں اتھاں آندے وی لبیک دا نعرہ، لیکن کیا توں ݙیہدیں لک دے سارے تماشے؟ قیامت والے ݙینہہ جیڑھے تیݙے تماشے لڳݨے نا، اساں لک تے نہیں ݙیکھݨا، اساں ایویں آکھݨا، ہاں پتر، ہݨ مزہ آندا پئی جہنم ویندے ویندے۔ لبیک، لبیک، یا رسول اللہ، لبیک، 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 یا رسول اللہ، لبیک، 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 یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ تاجدار ختم نبوت۔ ایں وجہ توں اے چیزاں چھوڑ ݙیوو۔ کسی بلہ آیا، شیر آیا، تیر، ساری زندگی ایں وجہ، اساں ایں وجہ توں ڄمے ہاسے۔ مولوی سئیں سیاسی وی ڳالھ کریندے، اور جیڑھا بندہ مولویاں کوں آکھیندے نا، او مولوی، او سیاست نہیں کرنی، دین وچ سیاست کائنی، سئیں پاکستان دے وچ صرف مولوی سیاست نہیں کر سڳدے۔ پہلے او بندہ پاکستان وچوں دفع تھیوے۔ نکلے اتھوں۔ قائد اعظم کلمے دے لوگاں نے، لکھاں مسلماناں قربانی نے، 70,000 ماواں بھیݨاں عزتاں لٹوائیاں، 20 لکھ مسلماناں قائد اعظم دے آکھݨ تے ݙتیاں۔ پیر جماعت علی شاہ صاحب دے آکھݨ تے ݙتیاں؟ علامہ اقبال مصور پاکستان لکھ تے ݙتا ہے بھئی بل آوے تاں جاناں ݙے ݙیوائے، ایویں تے ݙتیاں؟ لوکاں قربانیاں ݙتیاں، قائد اعظم نعرہ لایا ہئی، پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ محمد۔ اے نعرہ لڳا ہئی، مسلماناں قربانیاں ݙتیاں، پاکستان بݨا ہے۔ جیڑھا آکھیندے مولویاں دا سیاست نال کم کائنی، پہلے پاکستان وچوں نکلے، کیوں جو قائد اعظم نے کلمے دے ناں تے ووٹ منگا ہئی۔ دین دے ناں تے پاکستان بݨے، اے اسلام دے ناں تے بݨے، تے نظام وی ہوں کلمے آلے دا آسی۔ اور اساں گھن تے آسوں۔ پترا، تساں دا پیو امریکہ افغانیں نوں نہیں روک سڳا، تساں لبیک یا رسول اللہ دا نعرہ روکیسو؟ لبیک۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ݙسو، جیڑھے آکھن مولویاں دا سیاست نال کم کائنی، سئیں ݙسو ہاں، قرآن وچ فرعون دا ذکر ہے؟ ہے؟ سارے ٻولو نا۔ ہے فرعون دا ذکر؟ اوندی حکومت دا ذکر وی ہے، فرعون دے کرتوتاں دا ذکر وی ہے، نمرود دا وی ہے، اوندی حکومت دا وی ہے، اوندیاں کرتوتاں دا وی ہے۔ اچھا، حضرت سیدنا یوسف علیہ السلام دا وی ذکر ہے، کھوئے سٹا ڳیا اے وی ہے، آپ جیل وچ ڳئے اے وی ہے، آپ حکمران بݨے ہے۔ پہلے تاں قرآن پڑھݨا ہی چھوڑو، قرآن ہی سیاسی ڳالھ نہیں کریندے۔ بھئی قرآن حکومتاں دی ڳالھ نہیں کریندے، فرعون دی ڳالھ۔ قرآن نمرود دی ڳالھ کریندے۔ قرآن جیڑھا ہے سئیں، یوسف علیہ السلام دی حکمرانی دی ڳالھ وی کریندے۔ اچھا، نمرود دی جئیں اکھ وچ اکھ پاتی، ابراہیم علیہ السلام دی وی ڳالھ کریندے۔ اے اسلام جیڑھا ہے نا، قرآن اپریشیٹ اوکوں کریندے جئیں اکھ وچ اکھ پاتی۔ تے کلھے ہن، لکھاں مرید کائنا کھڑے ہن پچھوں۔ ابراہیم علیہ السلام دے نال کوئی ہزاراں دا لشکر کائنا ہئی، کلھے ہن، رب اتے یقین ہئی کہ سپر پاور او ہے، فرعون نہیں، نمرود نہیں۔ تساں میری ڳالھ سݨ گھنو، ڳالھ سݨ گھنو، جنہاں دا کم کریندے مالک بڑے ݙیندے۔ تساں صرف توجہ نال، جیویں شاہ صاحب فرمایا نا، تساں پیغام سݨو نا، دین دا کم کرو تے قبر و حشر بچاوݨے۔ ٻیا کوئی مقصد کائنی، ساݙا مقصد اقتدار نہیں۔ ساݙا مقصد کوئی سیٹاں نہیں، ساݙا مقصد صرف اے، بابا جی فرمیندن، اساں مولوی اتے نہیں گھن تے آوݨا، اسیں دین تخت اتے گھن تے آوݨا چاہندے۔ آپ فرمیندے لوکاں دے ذہن چوں تاں اے کڈھو نا، بھئی دین وی تاں اوہے گھن تے آسن جیڑھے دین ڄاݨدے ہوسن۔ اور جیڑھا آکھیندے مولوی دا سیاست نال کم کائنی، او جوان دا پتر اتھائیں بݨے۔ جوان دا پتر اتھائیں بݨے، ٻاہر نکل تے منافق نہ بݨے، جوان بݨے۔ آئین جواں مرداں، حق گوئی و بے باکی، اللہ کے شیروں کو آتی نہیں روباہی۔ علامہ اقبال آکھدا، جواں مرداں دا قانون ہے، اکھ اچ اکھ پا تے ڳالھ کریندے۔ ہݨ جیڑھا ہوسی چیئرمین دا کاݨا، او ساݙی اکھ اچ اکھ تاں نہ پا سڳسی نا۔ کوئی ہوسی کونسلر دا کاݨا، ایم این اے، ایم پی اے یا کہیں دا وی کاݨا ہوسی، او ساݙی اکھ اچ تاں اکھ نہیں پا سڳدا۔ ہاں، کاݨا جو ہے، اساں کاݨے کائنی، اساں رسول اللہ دے غلام ہیں، سارے دی اکھیں اچ اکھیں پا تے ڳالھ کر سڳدے ہیں۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ کہیں کوں لڳدے بھئی مولوی صاحب، شاہ صاحب تے شاہ صاحب نے سئیں دین دے وچ سیاست تاں ہئی کائنا، ممبر اتے ٻہہ تے ہݨ ووٹ دی، اے وی کوئی ڳالھ ہے؟ ہݨ ممبر رہ ڳئے ہن سیاست کرݨ واسطے، انہاں کوں پتہ کائنی۔ پتر توں جوان بݨ، اتھائیں کھڑا تھی، میکوں سمجھا۔ اتھائیں کھڑا تھی۔ لیکن کھڑا تھیوݨ کنوں پہلے ذہن وچ رکھیں، میں چھی کلمے پہلے سݨساں۔ میں چھی کلمے سݨساں۔ میں استنجے دا جیڑھا نور الہدیٰ لکھا کھڑا نا طریقہ، انگلیاں کیویں رکھیندے ہن سردیاں تے گرمیاں تے جوان تے عورتاں، پہلے او پچھساں۔ جیکوں دھووݨ دا نہ پتہ ہووے، او ساکوں دین سمجھیسی؟ او ساکوں دین نہ سمجھاوے۔ ساکوں جیکوں دھووݨ دا وی نہیں پتہ، جیکوں کلمے، تہاکوں نہیں آندے، تہاکوں کیا آوݨے، تہاݙے لیڈر کوں نہیں آئے۔ عمران خان کوں کلمہ نہیں پڑھݨا آیا۔ ہر شے، جیڑھی شے پاکستان وچ خراب تھیوے، لبیک اتے چھوڑے نا۔ تے سیالکوٹ والا لبیک اتے، عمران خان کول مکھیاں اساں بھیجیاں؟ نہیں، اے ڈبو کوں جیڑھا درود پڑھݨا نہیں آیا، او ساݙے پریشر کنوں نہیں آیا؟ پورا پاکستان دنیا ذلیل ساݙی وجہ توں تھیا کھڑے۔ اے ڳالھیں باقی کھلݨ آلیاں ایݙیاں کائنی، اے ڳالھیں سوچݨ آلیاں۔ علامہ اقبال آکھیندے، خدا گر فطرت شناس دے تجھے، سکوت لعل و گل سے کلام پیدا کر۔ علامہ اقبال آکھیندے، رب کلھیاں ٻہہ تے سوچݨ دا موقع ݙیوے نا، ول تیکوں اے درخت ݙس ݙیسن توں کیوں لٹیندا پئیں۔ آہدے تیکوں موقع ݙیوے رب، تیرے وچ حضور دی، جب عشق سکھاتا ہے۔ حضور دی محبت آوے نا، ول غلامی نکلدی ہے۔ جے ویلے تک غلامی ہووے ایم این اے، ایم پی اے، چیئرمین، کونسلر دی، ول بندہ امریکہ دی اکھیں چ نہیں پا سڳدا۔ علامہ اقبال اکھیندے، جب عشق سکھاتا، میں اکھینداں، جب بابا سکھاتا ہے آداب خود آگاہی، کھلتے ہیں غلاموں پہ اسرار شہنشاہی۔ عطار ہو، رومی ہو، رازی ہو، غزالی ہو، کچھ ہاتھ نہیں آتا بے آہ و سحرگاہی۔ اے طاہر لاہوتی، اس رزق سے مو۔ ݙیکھو نا سائیں، کتھوں بندہ آکھے ایم این اے کنوں، کہیں دنیا دار کمینے، حرام خور، سود خور، غریباں دا مال کھاوݨ والے کنوں نذرانہ گھندے، آکھے، یا اللہ، ایندے مال وچ پئی برکت۔ پتہ وی ہے بھئی حرام خور ہے، پتہ وی ہے سود خور ہے، پتہ وی ہے بھئی غریباں دا مال لٹݨ والا ہے، اے حرام خور ہے، ظالم ہے۔ ول اوندے واسطے دعا۔ ول اوندے واسطے دعا۔ آکھے نے غوث پاک بڑی محبت والے ہن، انہاں نے شاگرد تیار کیتے ہن، صلاح الدین ایوبی، او میدان وچ آئے، غوث پاک گھر ٻیٹھے رہے۔ میں کہتا غوث پاک دی سیرت پڑھی کہیں؟ حضور غوث پاک کول نذرانہ ݙیوݨ آیا عباسی خاندان دا۔ کیڑھے خاندان دا؟ حضرت عباس دے خاندان دا۔ اݙوں آیا پیسے ݙیوݨ، آپ کوں پہلے تاں اے ہوندے کائنی ہن کاغذ والے، ہوندے ہن سونے دے سکے، انہیں ݙتی ہک تھیلی ایݙے تے، آپ نے ہک تھیلی ایݙے تے رکھی، رکھ تے زور دی نچوڑی چا۔ ایویں نچوڑا انہاں نے، وچوں نکلا خون۔ تلے ڈھاوݨ پے ڳیا تے غوث پاک کوں جلال آ ڳیا۔ اڳے انہاں غوث پاک، میں آکھے حرام دے پیسے نے جلال آ ڳیا، نبی دی عزت تے کائنا آیا ہوسی؟ نہ آیا ہوسی۔ آپ نے فرمایا، اوئے غریباں دا مال کھا، لٹ کے، ظالماں ظلم کر کے آہدے غوث کوں نذرانے نے نے۔ فرمایا، اگر میکوں حضور دے خاندان دا حیا نہ ہووے ہا، میکوں حضور دے خاندان دا حیا نہ ہو، میں خون تیرے محلات تک لوڑھ چھوڑاں۔ اے لڑھدا ونڄے اتھاں تک۔ توں اتنا ظلم کر تے ساکوں پیسے ݙیوݨ آ ڳئے۔ اڄ غریباں نال ظلم کر تے، غریباں دا مال کھا کے کوئی آوے ول آہدے ساکوں آہدے کوئی کرے دین سمجھاوے۔ پہلے او اپݨے آپ کوں ݙیکھے۔ تے غوث پاک دے نال خدا دا ناں منا کرو، تساں وی کوئی خیال کیتا کرو۔ حضور غوث اعظم دی شان کتنی وݙی تے بلند، انہاں دی اماں سویں وی کوئی اماں نہیں، انہاں دے ابا جی سواں کوئی۔ ہݨ اپݨے پیر کوں لوگ اڄ اتنا کوئی غوث پاک کوں سائیں، آہدے میرا پیر غوث پاک توں وی اتے ٹپ ڳئے۔ اے ڳالھ سݨیے نہ سݨی، ہن موجود ہن۔ اے موجود ہن، ویڈیو موجود ہن۔ آہدن ساݙے پیر غوث پاک دے برابر تھی ڳئے۔ میں کہ غوث پاک نبی دی عزت واسطے آیا۔ عیسائی نے آہدے آقا ساݙے نبی دی شان زیادہ ہے۔ غوث پاک کیا فرمایا؟ چلہ ویلے کٹینے کو مناظرہ کرینے، ایویں نہیں کریندے۔ ڳالھ نبی دی عزت دی آئی نا، آپ نے فرمایا ہݨ میدان وچ آوݨا پوسی۔ فرمایا بھئی ہݨ مردیاں تے ڳالھ آ ڳئی ہے، بھئی شان دی نہ آکھے، عیسیٰ علیہ السلام دے وی اساں غلام ہیں، لیکن ڳالھ میݙے آقا ہو۔ فرمایا امام حسن رضا بریلوی نے ول جواب ݙتا، آپ فرمائے ٹوپیاں تھام کر۔ فرمائے ٹوپیاں تھام کر۔ آہدن نبی، صحابہ، غوث، قطب، ابدال سارے اپݨیاں ٹوپیاں اتے رکھن ہتھ، ول ایویں سر چا تے اپݨے مکان، جیڑھا رب نے مکان ݙتے، اتھاں کھڑے تھی۔ اتھاں کھڑے تھی تے ول ٹوپیاں تے ہتھ رکھ تے ایویں اتے ݙیکھن۔ ٹوپیاں تھام کر گر عرش بریں کو دیکھیں، اونچے اونچوں کو نظر نہ آئے رفعت تیری۔ فرمایا اچے اچے کوں بندے نظر ہی نہ آوے، اتوں دی شان شروع کتھوں تھی نکلی۔ تے ایں وجہ توں اڄ کوئی اے نہ آہدے کہ بھئی غوث پاک دے بارے، حضور غوث پاک نے فرمایا، اساں عیسیٰ علیہ السلام دے وی غلام ہیں، لیکن ڳالھ نبی دی عزت دی آ ڳئی ہے، ہݨ میدان وچ آسوں، ساکوں ݙس، اگر مردہ زندہ کرنا ہی کوئی شاناں ودھدیاں تے ݙس، میکوں ݙس، میں مردہ زندہ کرینا، ڄل۔ ڳالھ نبی دی عزت دی، غوث پاک آ ڳئے۔ مولا غوث پاک دے وارث وی اساں، نبی دی عزت دی آئی، اساں وی میدان وچ۔ مولا سیدنا صدیق اکبر دے وی غلام اساں، انہاں دی نگاہ وی ساݙے نال۔ آپ وی ختم نبوت شاہ صاحب نے فرمایا، حضرت عمر فاروق نے وی، حضرت عثمان غنی دی نگاہ وی ساݙے نال، مولا علی دی نگاہ وی ساݙے نال۔ اصلی علی دے وارث ایں دنیا دے وچ ہی ٹائم۔ لبیک۔ علی، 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 علی کردے مݨ داݨے نہ چویجن۔ او آکھے، میں علی دا منݨ والا۔ مولا علی گھر ٻیٹھے ہن، پھوک ماری نے، خیبر دا دروازہ پٹی ڳیا۔ ایویں تھیا۔ گھر ٻہہ تے پھوک ماری نے، خیبر دا دروازہ پٹی ڳیا۔ یہ تعویذ لکھا نے، فتویٰ ہے شیخ کا، یہ زمانہ ہے قلم کا، دنیا میں اب رہی نہیں تلوار کارگر۔ یعنی ہݨ آہدن قلم چلاؤ، تعویذ میں، میں پئی وداں تعویذاں دے منݨ والے، نہ کہ بھئی شاہ صاحب تعویذ دے خلاف ہے، نہ، نہ، تعویذ دے من، لیکن جیڑھا پورا دین ہی کوں سمجھ تے ٻہہ ونڄے، آکھے بھئی ایہو اسلام دی خدمت ہے، سویر توں شام تک تعویذ ݙیوݨے، تعویذ ݙیوݨے، نبی دے دین دی ڳالھ نہیں کرنی۔ مولا علی تعویذ لکھا ہئی، ویندے خیبر دے دروازے تے ٹنگ ݙیوے، غائب تھی ویسی۔ ایہو تھی آئی۔ مولا علی پہلے میدان عمل وچ آئے۔ ول شاہ عبدالحق محدث دہلوی بیان فرمیندن، کھٻے ہتھ وچ 1600 مݨ دا دروازہ ہی چا گھدا۔ 1600 مݨ دا دروازہ مولا علی کھٻے ہتھ وچ چایا۔ او علی دا منݨ والا او ہے جیڑھا 16 مݨ دا چاوے۔ او او لبیک آلیاں چاتا نہیں، ترے ترے کنٹینر مٹی دے نال بھرے ہوئے نعرۂ حق۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ عیش و عشرت سے، عیش و عشرت سے، عیش و عشرت سے غرض ہم کو نہیں، عیش و عشرت سے غرض ہم کو نہیں، ہم فداکاروں کی دنیا اور ہے۔ بزدلوں کو جرأتوں کی کیا خبر، تیر و تلواروں کی دنیا اور ہے۔ گل بدن لوگوں، آہدن پھل ٹکڑے نہیں ہوندے، پھل ٹکڑے۔ جیڑھے سینسیٹیو ہے، نہ، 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 ہتھ نہ لاؤ، پیر صاحب کوں بیماری لڳی، ہݨ دستانے پا تے ملدے۔ آہدن گل بدن لوگوں سے یہ کہہ دو، کرونا دی بیماری آئی، میں جیکوں ݙٹھا سارے لڳے کرونا آ ڳیا۔ او میں آکھیا حضور فرمایا بسم اللہ پڑھ تے ہتھ دھوو، او بھل ڳئے وے۔ انگریز تاں کوئی آ جائے ہر ویلے سینیٹائزر یوز کیتی کھڑے وے۔ لیکن ایں دور دے وچ ساݙا بابا نہ دستانے، نہ مسجد بند، نہ کوئی ٻئی شے، بھئی میرے نال ملݨا نہیں، نہ ماسک تے نہ کجھ۔ بابے آکھیا اوئے حضور دے غلام جو ہے، بیماریاں دی کیا حیثیت ہے؟ جنہاں مدینے وچ قرآن ہی چھوا کیتے، بھئی ہݨ قرآن کوں ہتھ لاؤ، نعوذ باللہ، بھئی قرآن وچ وی کرونا ہے۔ جوں رمضان آندے کرونا آ ویندے۔ ہݨ رمضان آندا پئے، لاہور وچ لاک ڈاؤن لڳا پئے، کراچی وچ وی رمضان نیڑے نیڑے آندا پئے تے کرونا ودھدا پئے۔ او 11 مہینے مسلمان مسجد نہیں وڑدے، 12ویں مہینے وڑ ویندے، انگریز آہدے او ہی نہ وڑن، غیرت نہ ہووے انہاں وچ۔ ڈاکٹر لکھ تے ݙیندے، سئیں ہݨ منجھ دا کھیر نہ پلاوو، انہاں کوں سئیں ڳاں دا کھیر نہ پلاوو، انہیں بیماری ہے لیکٹوجن تے ویجی پلاوو۔ قوم وی پوڈھری، حکمران وی ول اتے پوڈھری، او سماں کاشت وی او آہدے بھئی پاکستان وچ چشت دی کاشت تھیسی۔ اے سوچݨا تساں ہے۔ ماواں نال اتھاں زنا تھی ڳئے تے اڄ ٻچے تساں دے اساں کیوں پئے؟ وجہ حضور ہے۔ اڄ حضور دا دین چھوڑ ݙتا تاں اے کوئی بس سمجھے کہ اساں ایویں بچ ونڄݨا۔ صحابہ کوں مقام صحابیت نمازاں دی وجہ توں ملا ہے، روزیاں دی وجہ توں، حج دی وجہ توں، درود دی وجہ توں، ذکر دی وجہ توں، مسجد بݨاؤ، خانقاہ، آستانہ، مدرسہ، ایندی وجہ توں ملا ہے۔ صحابہ کوں مقام صحابیت ایں وجہ توں ملا، انہاں نے چہرہ مصطفیٰ کوں ایمان دی حالت وچ ݙٹھا، سب کجھ قربان کیتا، ول ایمان دی حالت وچ چلے ڳئے۔ او صحابی بݨ ڳئے۔ تے کامل مسلمان نمازاں نال بݨ سڳدے؟ روزیاں نال، حج نال، زکوٰۃ، درود، ذکر، اذکار، مدرسے، آستانے، انہاں نال بݨ سڳدے؟ کامل مسلمان بݨسی، نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، مگر باوجود اس کے میں مسلمان ہو نہیں سکتا کہ جب تک نہ کٹ مروں شاہ بطحا کی حرمت پر، خدا شاہد ہے میرا ایمان کامل ہو نہیں سکتا۔ جیڑھے ویلے تک حضور دے اتے قربان نہ تھیسو، نمازاں کم نہیں آوݨیاں، روزے، حج، زکوٰۃاں کم نہیں آوݨیاں۔ او اوں ویلے کم آسن جیڑھے ویلے رسول اللہ دی غلامی اچ آسن۔ حضور دے نال سب توں پہلے پنج ٹائم نماز فرض ہے، ساکوں پتہ ہے نماز دا ٹائم، اور نماز دا ٹائم ساکوں پتہ ہے بھئی کیڑھا لڳدا ہے، عصر دی نماز پڑھسوں۔ لیکن او جیڑھے نا بہت زیادہ کو ہݨ اڄ اوویں کݙاں نہ پڑھی اس نے، ہݨ ہی ٹائم گھڑیاں کوں ݙیکھݨ پئے ویسن، او مولوی صاحب نماز the time ڳیا، او مولوی صاحب نماز the time ڳیا۔ میں کہ مولا علی کول وی ہک بندہ آ ڳیا۔ فتاویٰ رضویہ چ اعلیٰ حضرت نے کہ مولا علی کول وی ہک بندہ آ ڳیا، اوں آہدا کہ حضور نماز the time تھی ڳئے، آپ دی مسجد دا مؤذن ہے، کم از کم تابعی تاں ہن نا۔ ایویں سے آ مولا علی کوں آکھو سئیں نماز the time تھی ڳیا، آپ نے فرمایا اوئے ساکوں پتہ ہے۔ ہݨ جو مولا علی کوں کوئی نماز سکھاوے، سوچݨ دا انہاں کوں چاہیدا ہے۔ ہݨ دنیا دار کمینہ جو ساکوں نمازاں سکھاوے، سوچݨ دا اوکوں چاہیدا ہے۔ تیکوں وضو دا طریقہ پچھ گھنوں صحیح طرح، تیکوں او نہیں آوݨا۔ تیکوں پتہ استنجے دا سنت طریقہ نہیں آوݨا، توں اور ساکوں جو نماز۔ مولا علی کوں ہک واری آپ نے فرمایا اچھا پتہ ہے۔ ول او چلا ڳیا، تھوڑی دیر بعد ول آ ڳئے۔ انہاں کہا سئیں نماز the time تھی ڳیا۔ آپ نے فرمایا پتہ ہے، ساکوں پتہ ہے۔ تریجھی واری ول آیا، مولا علی جلال اچ آ ڳئے، ہے ہی تاں نماز۔ آہدن مولوی کوں آکھ کھدا سا نماز دا ہاسے۔ کوئی ایݙی ڳالھ تاں کائنا سی کیتی، علی مولوی ایݙا غصے اچ آ ڳیا۔ تے مولا علی کوں وی تاں انہیں صرف نماز دا ناں ہی آکھا ہئی۔ مولا علی کوں آکھا ڳیا۔ جلال اچ آ کے فرمایا، ھذا الکلب یعلمنا السنۃ۔ فرمایا، او کتیا، توں حضور دیاں سنتاں ساکوں سکھیسیں؟ توں ساکوں سکھیسیں نمازاں؟ اے مولا علی آکھا۔ ایں وجہ توں ساکوں کوئی نمازاں نہ ݙسے۔ ساکوں دین دا پتہ ہے، نماز پنج ٹائم فرض ہے، نبی دی عزت تے پہرہ ݙیوݨا ہر ساہ اتے فرض ہے۔ اے نماز توں وݙا فرض ہے۔ ثابت ہوا جملہ فرائض فروع ہے، اصل الاصول بندگی اس تاجور کی ہے۔ سب کجھ رسول اللہ دی وجہ توں ہے۔ انہاں نال وفا کریسو تاں بچسو۔ اوندے علاوہ کوئی بلے تے شیر تے تیر تے گدڑ تے جتنے مرضی کوئی نعرے لاوے، بچݨا انہیں کائنی۔ اے تاں قیامت والے ݙینہہ مسلم شریف دی حدیث ہے، جیڑھا جیندے نال پیار کریندا ہوسی، قبر وچ اوندے پیار ہے۔ عورت نال پیار کریندا ہوسی، قیامت والے ݙینہہ عورت دے نعرے لیندا ہویا اوندے پیار وچ اٹھسی۔ دنیا نال دنیا دے دنیا دنیا کریندا اٹھسی۔ جنہاں آکھیا بلہ بلہ، او بلے بلے، شیر شیر آلے، تے او جیڑھا دوائی گھنݨ ڳئے واپس ہی نہیں ولدا پیا۔ آہدے ہن بھئی بڑا شیر ہے، آہدے ہن بھئی بڑا شیر ہے۔ بھئی ایݙا شیر ہے تاں ساݙا بابا وی تاں جیل اچ ڳئے، جیل اچ آہدے بابا ول آکھے سکندر ادھر آ، ہنر آزما ہے، تو تیر آزما، ہم جگر آزما۔ ساݙے بابے دا پتر وی ڳئے 7 مہینے جیل، ظلم کیتے نے، جو کیتے نے۔ خدا دی قسم شاہ صاحب، اساں ویٹھے ہاسے اوں ویلے شوریٰ دے، جیں ویلے قائد محترم اتے ہن نا، انہاں نے آہدے بڑی وݙی ڳالھ کیتی اور ایں ڳالھ توں میں ٻیا دلیر تھی، میں زیادہ دلیر تھی۔ قائد محترم نے فرمایا بھئی میں ہک واری وی رہائی دا سوچا ہی کائنا، نہ ہی میں آکھاں بھئی میکوں رہائی ݙیوو۔ او آہدن میں جیں ویلے پکڑی تے اندر ڳیا، میں اے ضرور سوچا ہئی کہ دھی دھی دے اسلام دے اتے 18 سال توں عافیہ صدیقی پہرہ ݙیندی پئی ہے، تاں جوان کوں کم از کم 20 سال پہرہ ݙیوݨا چاہیدا ہے۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ۔ اور او غیراں دی جیل وچ ہے، غیراں دی، امریکہ دی جیل وچ 18 سال توں اسلام دے پہرہ ݙیندی پئی ہے۔ امریکیاں نے اوکوں آکھیا، عافیہ صدیقی تیکوں چھوڑ ݙیسوں، قرآن کھول تے رکھے نے، پیر رکھ تے ٹر ونڄ۔ لکھاں سلام ہوون اوں دھی کوں، ساݙیاں عزتاں اوندے اتے قربان۔ ہاں، ساݙیاں عزتاں اوں سڳیاں بھیݨاں اتے جنہاں اسلام دی خاطر، یا اللہ توں ساکوں ہک واری موقع تے ݙے نا۔ ہک واری یا اللہ توں موقع ݙے، اساں امریکہ کوں ٹنگ نہ ݙتا تاں واللہ انشاءاللہ۔ یا اللہ، اے ہک توں خود اپݨے حبیب دے صدقے ہک واری لبیک آلیاں کوں موقع ݙے۔ اساں بیت المقدس اچ جمعہ وی پڑھسوں، یہودیاں کوں وی ٹنگیسوں۔ اسی بابری مسجد وی ول تعمیر کرویسوں۔ اساں مسجد